ذاکر سلمان نوتک صاحب دے زیر انتظام ٹھیک 2 بجے دوپہر مجلس آزاد شروع ہوئے گی۔ رات گئی تک جن وچ ملک دے نامور ذاکرین و علماء کرام خطاب فرمائیں گے اور مجلس دے ختام تے 72 کفن تابوت دی برآمدگی ہوئے گی۔ کل 26 محرم الحرام ٹھیک 2 بجے امام پر گئے حسینیہ چ انشاءاللہ ذاکر سلمان نوتک صاحب دے زیر انتظام مجلس آزاد ہوئے گی۔ 6 سفر المظفر تو لے کے 10 سفر المظفر تک بامقام وطنہ پنڈ دربار پیر سید احمد علی شاہ خمسہ مجالس بعد نماز مغربین شروع ہوئے گی، جدے چ ملک علی عباس علوی افجونیاں، غلام اصغر بلوچ، منور عباس گدیری، ملک شفقت رضا لاہور، مخدوم سید علی نقی کنگ، ملک علی عباس عسکری صاحب، ثقلین عباس میلسی، ذوالفقار چڈر صاحب، اسنین عباس شرازی، سید عرفان صاحب نقوی صاحب اور بھی ملک دے نامور ذاکرین و علماء کرام خطاب فرمائیں گے۔ 27 محرم الحرام بامقام ریمنڈ ریلوے کالونی پنگو ہاؤس ڈاکٹر ظہیر عباس نثاری دے زیر انتظام مجلس عزا بعد نماز مغربین شروع ہوئے گی، جدے سید اون عباس بہر، جناب محمد عباس رضوی آف رسول نگر، ملک علی عباس عسکری صاحب، ملک منتظر ماتی صاحب خطاب فرمان کے مجلس دے ختام تے سجاد تابوت برآمد ہوئے گا۔ 27 محرم الحرام بعد نماز مغرب پنگو ہوس مجلس آزاد ہوگی۔ گزارش کرانگا ذاکر آل محمد قاری القصائد جناب غلام حسین جعفری صاحب اور انہوں تو بعد وکیل آل محمد جناب مظفر عباس قمی صاحب اور انہوں تو بعد سید الذاکرین قاری القصائد جناب کاظم رضا بخاری آپ میلسی خطاب فرمائیں۔ اچھا جی، التماس سے دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولی قل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ والآبائی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیلا وعینا مطاعت ورزقات ونعمت وحیات اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی اسالک بینک اللہ لا الہ الا انت حی القیوم الطاہر المطہر نور السماوات والارضین عالم الغیب والشہادۃ الکبیر المتعال المنان ذو الجلال والاکرام۔ انت صلی علی محمد وآل محمد وانت فلبی دعا ہے مولا کائنات اور اس پاک دربار دعا قبول۔ جتنے قدم تے ٹر کے آئے وہ بھی پاک عبادت شمار فرماوے، جڑے مومن بیمار ان مالک صحت کلی عطا فرمائے، بالخصوص ایک بچی بیمار ہے مالک اس نے صحت کلی عطا فرماوے، جڑیاں جھولیاں بے اولاد ان صدقہ بھی پاک دی خالی جھولی دا مالک انہوں نے حیاتی والے بیٹے عطا فرماوے، بانیان دا پر خلوص صف ماتم بچھایا، خرچ اخراجات بادشاہ حسین اپنے دربار عالی اچ قبول و منظور فرماوے، بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرماوے۔ ہر ممبر تے دعاؤں دی کریم اللہ اتنی دیر تے کسی مومن نو موت نہ آوے جتنی دیر تے بے ہم دی روزے دی زیارت نصیب ہے۔ کریم اللہ پردے آلے وارث دے جلد نزول فرما، صلوات بادشاہ حسین دی ذات بواز صلوات دا پڑھنا ثواب ہے، مل کے سارے صلوات پڑھو۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے صلوات باواز بلند۔ تو سجیندے رہو صدا سلامت رہو، جائیں وسان ویڑے وسان جتے ذکر حسین علیہ السلام۔ اجازت ہے جی، فضیلت صلوات ایک سطر بول دیں جی، میں بسم اللہ کرنا سید۔ صادق مولا دے کول ایک بندہ آیا تے اس آکے سائیں نو پھول پیش کیتا، صادق آل محمد یا علی، صادق آل محمد کیڑا وڈا لجپال ہے جڑا صادقاں دے وچ صادق ہے۔
भला होवे तुहाडा जेड़ा साधकां दे विच साधक है। मैं बिस्मिल्लाह करा जेड़ा सच्चियां दे विच सच्चा है, साधकां दे विच साधक इमाम बंदे का के फुल पेश किया, बादशाह उसकी खुशबू महसूस की, फिर अखां नाल लाया, फिर उसते दरूद पढ़िया। जदों दरूद पढ़िया तो मौला दरूद पढ़ के फुल रख दिता। साहिल बाबर रिजवी शाह जी साहिल आखन लगा मौला अज तई ऐसा अमल नहीं वेख्या जिहड़ा तुसी पे करदे हो। पहले खुशबू महसूस की जे, फिर अखा नाल लाया जे, फिर दरूद पढ़िया। बादशाह फरमाया हर बंदा अगर इवें अमल करे मैं सादक इमाम वादा पिया करदा फुल मुरझावन तो पहले अल्लाह उनके गुनाह ना बख्शे तो मैं इमाम ही क्यों हाँ। सलामत रहो इन्हां हत्थां नूं सलाम है भाई, तुसी जींदे रहो। मैं बिस्मिल्लाह करा जी। हैदरी सलवात एक अजीम नेमत दा नाम है। बंदे सोचन लग पौंदे जाकर सलवात दांदे बंदे बकरी पता नहीं की हो गया, साडे कोल पढ़वाई जांदा आप पढ़दा ही नहीं। इंज ही है सैयद सलवात ना ते खुद रहमान पढ़दा है जेड़ा वहदहू ला शरीक है, जांदा शरीक ही कोई नहीं ना वो किसी दे विचों ना कोई उहदे विचों, वो भी साडे नाल शरीक हो जाता। जिंदा शरीक ही कोई नहीं वो भी साडे नाल रल के दरूद पढ़दा है ना दी रात ते। सल्ले अला मुहम्मद इन्हू तो उठाओ। मौला मैं बंदा अख लगा साईं नूं मौला मैं परेशान हाँ, लाला मौला मैं परेशान हाँ। सरकार फरमाए साडी जात ते दरूद पढ़िया कर, साडी जात ते दरूद पढ़िया कर। उस दरूद पढ़ना शुरू कर दिता। कम कार करदा उठदा बांदा दरूद पढ़दा रहा पढ़दा रहा पढ़दा रहा। एक दिहाड़े एक सहरा दे विचों गुजर होया, मुर्शद सहरा चों गुजर होया ते एक इट्टे दे नाल एक रोड़े दे नाल ना उसदा पैर अड़िया, वो जमीन ते ढह पिया। जदों जमीन ते डिठा उस आखे मैं जो डिग्गा ते कोई होर डिगे ते अपना भला ते किसी दा भला। उस रोड़ा चाया इट चाई साइड ते रखन लगा ते वेख्या थल्ले एक थाल नजर आया। उस थाल चाया ते वेख्या थल्ले एक देग जिंदे च हीरे ते जवाहरात ने। भला होवे तुहाडा, सलामत रहो तुसी। जिंदे च हीरे ते जवाहरात ने, ओदे उत्ते ढक्कर रखिया, वो इट चाई ओदे उत्ते रखी। आखन लगा मेरे नहीं है, रसूल फरमाए साडे मनण वाले दा रिज़्क उत्तों आंदा है। थोड़ा जिहा बोलना है, मजलिस का माहौल बनाना है। रसूल फरमाया साडे मनण वाले दा रिज़्क उत्तों आंदा है, लिहाजा मेरा नहीं। उत्थे रख के ते घर आ गया। आके घर वाली नूं दस्सिया ने फलां फलां जा तो गुजरदा पिया, उत्थे मेरा पैर अड़िया, मैं जमीन ते डिग्गा, इट चाई थले थाल नजर आया, थाल चाहे तो थले दे गई जिंदे च हीरे ते जवाहरात न। वो आखन लगी कर्मा ले तेरे ही ध्यान, वो तेरे ही ध्यान। आखन लगा नहीं, रसूल फरमाया नबियां दे सुल्तान 1,24,000 दे सरदार फरमाया जो साडे मनण वाले दा रिज़्क उत्तों आंदे। गल्लां पियां होंदियां, औरत ही ना उस आखे नहीं अपने ही आन, उस आखे नहीं नबी फरमाया जो साडे मनण वाले दा रिज़्क उत्तों आंदा। नाल दा घर यहूदी दा वो सुनदा पिया। उस आख्या अली वाला हो के झूठ नहीं बोलता, अली वाला झूठ बोलता ही नहीं है। मैं बिस्मिल्लाह करा सैयद सोना पे बोल दो, अली वाला झूठ नहीं बोलता। उस आख्या जेड़ा ये ड्रेस पे दसदा है ना, ड्रेस बिल्कुल इहदा ठीक हो गया है जी हाँ, ड्रेस इहदा बिल्कुल ठीक है। वो टुर पिया, यहूदी गल सुनी, उसे सहरा पहुंच गया उसे मकाम ते। जदों इट दे कोल गया तो वेख के आखन लगा ड्रेस ते उहदा ठीक है। वो जदों इट चाई थाल चाया थले देग ते देग चों सप सर चाया। अली वाले दे माल दी हिफाजत वेखी भाई। उस सप चाया ते आखन लगा हे अली वाला झूठ बोलदा नहीं, मेरे मारन दा किते मनसूबा तो नहीं कीता होया। आंदा क्यों ना होवे, औखे भावें सौखे इसनूं चावां, जे उस मेरे नुकसान करन दी सोची है ते मैं उसका करना।
بھلا ہوئے تھوڑا چایا چاہ کے اوکھے بھاویں سوکھے سپ لے اپنے گھر اے دیوار سانجی ہے ایدے یہودی دی ایدے مومن دی مرشدو سپ چایا اپنی دیوار والے پاسے جدہ مومن دے پاسے سٹے ہے نا اپنے پاسے آئی تے سپ پئی جدہ مومن دے گھارے سٹے ہیرے تے جواہرات بڑھ گئے ماں حسین دی راضی ہوئے انہاں ہاتھاں دی خیر ہوئے میں بسم اللہ کرا ہیرے تے جہارات بن گئے زوجان ہوئے کیا کھلگا میں نہیں آکھیا کائنات دے رسول فرمایا جو سارے منن والے دا رزق تو آندا ہے عقیدہ ہوئے بندے دا عقیدہ سوچنا ہستے آئے نہیں ہے انہاں نو منو جویں سائیں فرمائے جویں رسول فرمائے ساڈے اُتے واجب ہے جویں نبیاں دے سلطان فرمایا سانو اوویں مننا چاہیدا ہے سانو حدود اربے چرانا چاہیدا ہے اے اللہ دی اعلیٰ مخلوق ان علی جی سردار جو فرما رہے ہیں رحمان اللہ رحیم اللہ تینوں سجدے اس واسطے نہیں کردا جو جنت دا تمہ ہوئے تینوں سجدے اس واسطے نہیں کردا جو دوزخ دا ڈر ہوئے علی فرماندے تینوں سجدے اس واسطے کرنا تو ہیں عبادت دے لائق تینوں جتنے سجدے ہوئے گھاٹن تینوں جتنے سجدے ہوئے گھٹن علی جی سردار جنوں جھکے اس نو رحمان آدھن بطول جی سیدہ جس نو سجدہ کرے اس نو رحمان آدھن حسن حسین جے سردار جندہ سجدہ کرے اس نو اللہ رحمان آدھن رحمان پہلے اے اللہ دی اعلیٰ مخلوقن جنہ پرچار کیتا ہے رحمان دا دسے ہے لوگو توحید آلائے جتنا اللہ نو منسو اتنا فائدہ اچرا سو اے بڑے وڈے لاجپال ہیں بڑے وڈے لاجپال سردار سید ہیں انہاں نو خلوص نیت نال مننا چاہیدا ہے سانو مننا انج چاہیدا ہے جو انہاں نو گھٹاونا بھی نہیں چاہیدا جویں نبیاں دے سلطان فرمائے سانو میں مننا چاہیدا ہے جب تیگ چلاتے ہوئے حیدر نظر آئے جب تیگ چلاتے ہوئے حیدر نظر آئے جبریل کے سمٹے ہوئے شاہ پر نظر آئے سبحان اللہ میں بسم اللہ کرا جی سلامت رہو تسی جبریل کے سمٹے ہوئے شاہ پر نظر آئے جنگوں میں بھی انصاف کیا تیغ علی نے جنگوں میں بھی انصاف کیا تیغ علی نے مقتول کے ٹکڑے بھی برابر نظر آئے میں بسم اللہ کرا مقتول کے ٹکڑے بھی برابر نظر آئے سر دے کے شبیر نے منصب نہیں چھوڑا سر دے کے شبیر نے چاچا منصب نہیں چھوڑا تھے صاحب منبر تو سنا پر نظر آئے تھے صاحب منبر تو سنا پر نظر آئے جس جنگ میں آ جائیں جوانوں کو پسینے جس جنگ میں آ جائیں جوانوں کو پسینے اس جنگ میں ہستے ہوئے اصغر نظر آئے سبحان اللہ میں بسم اللہ کرا سلامت رہو تسی میں بسم اللہ کرا جی جس جنگ میں آ جائیں جوانوں کو پسینے اس جنگ میں ہستے ہوئے اصغر نظر آئے جہاں دے کے بھی شبیر کا لشکر نہیں بکھرا جہاں دے کے بھی شبیر کا لشکر نہیں بکھرا نیزوں پہ 72 کے 72 نظر آئے ایک سلوات بابا سے بلند پڑھو جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات
للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین مل کے صلوات جی میں چاچا والصلاة والسلام علی رسول الکریم الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین نبی دی ذات صلوات والصلاة والسلام علی وصیہ و وزیرہ و خلیفتہ وابن امہ و وارث علم الاولین والآخرین امیر المومنین علی دی ذات صلوات آج پنجی محرم ہے سیدان دے بڑے نقصان ہوئے نہیں بھلا ہوئے تو ادا فضا ایڈی وفا کی تھی نا کائنات جن دی مثال کوئی نہیں بزرگ پڑھ دے ہوندے ہیں جو سکھاں دے ویلے دا ہر کوئی ہوندے دکھاں دے ویلے دا کوئی ہوندے ثم الصلاة والسلام علی سیدت الجلیلات المظلومات المحرومات انا کے میراث ابیا سیدت نساء العالمین سین دی ذات صلوات ثم الصلاة والسلام علی الحسن مسموم ثم الصلاة والسلام على الحسين المظلوم مقتول لا مجروم بلاوے میں بسم اللہ کروں میں تابدار ثم الصلاة والسلام على الحسن المعصوم مسموم کو دن ایک بار نہیں جے کو کئی بار ظاہر ملی اور مسموم کو دن جنیا بھیڑی لاشت بیت تیر چھکینا صدقے ہو نو کرا میں بسم اللہ کرا تابدار ثم الصلاة والسلام على الحسن المعصوم مسموم ثم الصلاة والسلام على الحسين المظلوم مقتول لا مجروم بے عرض کربلا سلطان الصابرین غریب ذات صلوات الذي قال في ود وداعي
من الخیام فرمین یا زینب یا ام کلثوم و یا سکینۃ یا رباب علیکن منی سلام الذی حرمہ وسیرا الى الکوفۃ والشام بی بیدی واسطے زندگی مگدیاں ایک دیاں نات زہرا بی بیدی جیو زہرانا لگزاریاں امائیوں زینب نا میں بسم اللہ کرا میں نوکرا تابعار میں بسم اللہ کرا بی بی آدھی واسطے زندگی مگدیاں ایک دیاں میں تابعاری واسطے زندگی دیاں نات زہرا بی بی آدھی جیو زہرانا لگزاریاں امائیوں زینب نا بی بی آدھی جٹایا بیدہ پوسل میں ٹرساں پکیر موارا تابدار بی بی آدھی جدایا بدے تھک پوسل بی بی آدھی جدایا بدے تھک پوسل جدایا بدے میں ٹرساں پکیر موارا بی بی آدھی بی زینب دے کلثوم دے نالیا نروار دے ساں دربار صدقہ بزرگوں سونا رہو پہ میں بسم اللہ کرا سید تھوڑی دیر بعد یہ بند پڑھدا نبیاں دے سلطان دا آخری ٹائم طاہرہ مطہرہ صدیقہ دی جھولی کائنات دے رسول دا سر میری سین کہیں کہیں ویلے پیو دی پاک دوے دیئے کہیں کہیں ویلے بابے دوے دی میں تابدارا میری سین دی آواز یہ بابا آج کوئی میدائی بھیرا ہویا جڑا تیری پاک دوارس ہویا نبی فرمایا زہرا میری پاک دیوارس تو ہے میں صدقے ہوا شاءاللہ جائیں دے برکیوں نہیں جوانوں بزرگاں میرے آقا دید نال گلہ پہ کر دیں یا ملکہ زنجبار حبش دی شہزادی جنو حسنین ماں سر دیں او بی بی ٹر دی ہوئی نبیاں دے سلطان دے آکے قدمات بھرسا دیتا ہے نبیاں دے سردار فرمایا فضا میرے قدمات بھرسا نہ دے تو میں نوی میں پیاری ہے جو میں نو بطول پیاری ہے صدقے جاؤ نوکر میں بسم اللہ کرا تو میں نوی میں پیاری ہے جو میں نو بطول دی پیاری ہے میرے آقا دی آواز یہ فضا تو میرے سارا لے پاسے آ نبیاں دا سلطان دا حکم من کے فضا سارا لے پاسے
اوکھے بھاوے سوکھے دی جھولی چو سر چاہے نبیاں دے سردار نے فضا سرا جا ذرا سر جھکا میں تیرا سر چما میری سین سر جھکائے نبیاں دے سلطان بو سرتا ہے کائنات رسول فرمایا فضا دی میں ٹریا میں نا تو کچھ مانگتے میں آج تینوں دیوا جدا کہ تو کچھ مانگتے میں دیوا میری سین دی آواز یہ کیا منگا تیرے جیا سردار دی سردار علی جیا سردار بھینس میں نوکرہ میں بسم اللہ کرا تابدار جی میں بسم اللہ کرا علی جیا سردار بھین سڑ جائے بطول جی سین میں نو بھین سڑ دی بی بی آدھی کائنات میری تک نہیں پوندی جڑا حسنین میں نو ماں سڑے دین صدقے جاواں جڑا حسنین میں نو ماں سڑے دین فضا کچھ تا مانگ میں تینو دیواں آج میں جینا جڑا کھے تو کچھ مانگ جا میں جینا میری سین دی آواز یہ جتنی زندگی گزاری بیٹھی آئی ہو جی زندگی بھئی گن رے جڑا زندگی دا نام ہے نبیاں دے سلطان فرمایا فضا زندگی دراز مانگ کے کیا کرے سے اگے تا تیری کمر نون مانگ جھک گئی ہے جڑا کھے کمر نون مانگ جھک گئی ہے میری سین فضا دے کیا دی واسطے زندگی مانگ دیا ایک دیا تابدار میں تابدار بی بی آدھی واسطے زندگی مانگ دیا ایک دیا تزارا بی بی آدھی جیوے زہرانا لگزاریاں مائیوں میں زینب نا سب کے جاؤں ایک نوزارا بی بی آدھی جگایا بدے باکے وہ تھاک پوسر میں ٹرسا پکیڑ مہارا بی بی آدھی بیا زینب دے کلثوم دے نالا نروار دے ساں سن کے جواب جی کرا تابدار سید تابدار میں تابدار نبیاں دے سلطان دی آواز یہ دیئے سیدان دا قصہ ہے تو آوڑا لے زمانے دے حالات کی میں جان دیئے جڑا کھے آوڑا لے زمانے دے حالات کی میں جان دیئے میری سین دی آواز یہ سردار جڑے ویلے تہجد ویلا ہوندا ہے میرا دل چاہندا ہے میں وضو کار بھیڑ تے پھراواں نو پانی دیواں جڑے ویلے پانی چاک ویندیاں دے دی کیا وا دوے بھیڑ پھرا مسلے تے بیٹھ کے عجیب وین کرے دین بھیڑ پھرا دے گل چبائی پا کے آدھی ہائے کربلا میں صدقے جاواں میں نوکرہ میں بسم اللہ کرا میں تابدار بھیڑ پھرا دے گل چبائی پا کے آدھی ہائے کربلا پھرا بھیڑ دے سر تو چادر رہا کے آدھے سروال چما پھرا وال چم کیا دے ہائے گھولی شام ہلاوی میری سینہ دی کہیں کہیں ویلے جو پوچھ دیئے بی بی کہ جیا ہو سی ویرن شام والا بازارے سب میں بسم اللہ کرا میں تابدار سید میں بسم اللہ کرا نوکرہ میں بسم اللہ کرا کہیں کہیں ویلے دوے بھین بھرا کہیں کہیں ویلے جو پوچھ دیئے بی بی کہ دیا ہو سی ویرن شام والا بازار اگو شاہ فرمیدہ میری اماں دی جائی اٹھ لوگ
हुसन बहु सारे 8 पार बराबर दरबार दे विच तू तेरे से खड़ा आवाज दी फिरा दे निर्वार देवने तू शराबी नाल बोलना बीबिया दी जिंदगी वास्ते मंगनिया जदा औखा वेला सी जदा फिरा मुकवे सेन मार मुकवे सेन दरबार च वंजना पोसी बड़ी सैन दी आवाज आंदी है मैं दीवार बन के अगे खड़वे सा सिमर ताजिया ने मरे सी मैं जान दिया ताजिया ने मरे सी मैं अगे खड़ के आग सजतले मार वे मैं